السلام عليكم ورحمة الله وبركاته. فيديو رقم جوج كملو لا سويت ديال لا شيمي دو كورديناسيون. من بعد ما هضرنا على دي نوسيون تري امبورطون في الفيديو الاول. ماتنون لا نومونكلاتور. بالنسبة لا نومونكلاتور راه بحال يعني سو سون دي ريغل، خاص تحترم هاد لي ريغل تو سامبلومون باش دير واحد لو نون ديال شي كومبلكس، يعني بحال دي ريغل ديال لا شيمي اورغانيك الاس 3. لي ريغل اللي كيدوا ريسبكتي تو سامبلومون باش تحط واحد لو نون ديال واحد الكومبلكس. الوغ قلنا لو كومبلكس الكتابه ديالو كتابه كتكون على هذا الشكل، يعني اول كنبدا بلاتوم سونترال او بيان ليون سونترال، ابري ليغون نقدر نبدا بليغون نوتر عاد ليغون انيونيك، نقدر والعكس صحيح. الوغ ليغون انيونيك ديجا قلناهم، ليغون لي ليغون نوتر هضرنا عليهم في الفيديو الاول. على اس لا شارج، لا شارج يقدر يكون شي كومبلكس نوتر، يقدر يكون كومبلكس بوزيتيف، كومبلكس شارجي نيجاتيفمون. سي بيان. الوغ غنديرو كل اكزومبل ان شاء الله. الوغ بالنسبه للنومونكلاتور كندير اول حاجه كندير لو نون، ماشي اول حاجه انما كندير لو نون ديال ليغون. تقدر تبدا بهذا، تقدر تبدا بهذا، وكاين اللي كيحترم لوردر الالفابيتيك كل واحد شنو كيدير. الوغ فوزافي لو شوا، تقدر تبدا بهذا ولا هذا، راه بجوج بهم صحه، غير في الاخر لو نون ديال الميتال هو اللي كيكون في الاخر، وكنزيد دوغري دوكسيداسيون تو سامبلومون. كندير الاسم ديال هذا ابخي الاسم ديال هذا، وكندير الاسم ديال هذا، وكندير دوغري دوكسيداسيون ديال الميتال. بالنسبه للاسماء راه هضرنا عليهم في الحصه الاولى. الوغ سوبوزون كو لا كومبلكس الي شارجي بوزيتيفمون. الفرق بين هذا وهذا ان كنزيد غير ايون وكندير كوبي كولي. لو كومبلكس شارجي نيجاتيفمون. الفرق اللي كان بين هذا وهذا كوبي كولي جوست لا ديفيرونس. فاش غنوصل للميتال قبل ما ندير دوغري دوكسيداسيون كنزيد واحد ات لتر ات في اتونسيون، كنزيد هاد ات. الوغ اكزومبل اف اي سي او 5. الوغ اول حاجه خصني نعرف لو كومبلكس اللي شارجي بوزيتيفمون. مزيان، فينا هو الميتال، هو الفير. دائما الميتال هو باش كيبدا هو لاتوم سونترال، هو ليون سونترال. تابعوا الليغون فوالا بدا خص تكون عندي معرفه تامه على الليغون. لو سي او سي ان كربونيل، سي اول حاجه سي ان ليغون سامبل، يعني كيدير جوست غير واحد ليزون، وبما ان كيدير واحد ليزون دونك يساجي دان كوردينون 5. سي بيان، 5 في 1 5 ليغون سامبل نوتر لا شارج زيرو. مزيان. الوغ كنجي كندير لو نون ديالو دوغري دوكسيداسيون ديال الفير اكس زائد زيرو تساوي زيرو، دونك دوغري دوكسيداسيون ايكال زيرو. دونك لو نون كنبداو بالبريفيكس. اشنو البريفيكس؟ بريفيكس سامبل، يعني 5 عندي بنتا. لو نون ديال هذا ديجا قلنا كربونيل الفيديو الاول. لو كنزيد كربونيل وكنزيد لو نون ديال الميتال وكندير دوغري دوكسيداسيون الفير، اي دوغري دوكسيداسيون ديالو هي زيرو. فوالا ليكزومبل الاخر. دونك الكوبالت هو لاتوم سونترال NH3. C'est un ligon simple, neutre, donc c'est un distat, donc il s'agit d'un coordinate 6. C'est bien, donc coordinate 6, il est octaédrique. Le complexe il est chargé positivement. مزيان، غادي نجي دوك غادي ندير هنا المثال ديال l'exemple 2. Alors il faut commencer par ion, on dirait copier-coller. نعملو ion ligon simple, donc c'est hexa. le nom ديال هذا amine. كوبالت لو دوغري دوكسيداسيون ها اكس ناقص زائد زيرو تساوي 3، لأن هذا إلي نوتر. ضروري خصني نعرف الليغون، يجب علي أن تكون عندي معرفة تامة على الليغون. دونك إتيغال 3، وكنكتب بالكتابة الرومانية لو دوغري دوكسيداسيون سي 3. Alors deuxième exemple, le fer CN4-. Donc لو كان 3 إلا كان الكومبلكس شارجي نيجاتيفمون. الوغ
Le fer, c'est l'atome central, l'ion central. Cn, c'est un ligand simple anionique. Le nom de cyano, c'est N-. Donc, c'est un coordonnance 6. C'est un complexe à coordonnance 6. 6 fois 1 تساوي 6. Donc, degré d'oxydation. Donc, le nom, donc, ion, c'est un simple. Donc, le préfixe hexa, cyano, fer, وكان زيت أط. ضروري خصك تزيد أط لأن الكومبلكس اللي شارجي نيجاتيفمون وكندير دوغري دوكسيداسيون لأن هذا عنده إكس هذا ناقص 6 تساوي ناقص 4. ألوغ إكس تساوي 2. 6 غنديها لهيه 6 ناقص 4 تيغال 2. الكتابة الرومانية. Le troisième exemple, une SCl2H2O 2, la charge 0. Donc, le complexe il est chargé 0, la charge 0 qui est égale à 0. Alors, on a deux ligands différents. Donc, on va commencer par un. Quel est le ligand anionique? Ligand anionique, c'est bien. Alors, on va commencer par le ligand anionique. Dichloro, c'est un ligand anionique. Diaqua, c'est un ligand H2O, c'est un ligand simple neutre. Donc, on a des coordonnées coordonnées bêta. Jeux زائد جوج ça fait 4 لأن simple. Donc, dichloro, diaqua, nickel. Le degré d'oxydation, شوفوا شحال le degré d'oxydation ديالو. Donc, هنايا شحال. Donc, nickel عندي هنايا x ناقص جوج est égal à 0. Donc, plus 2. C'est bien. Donc, c'est la charge est 2. Ça va Roumanie. Dernier exemple, le fer. CN4, CO2, 2-. Voilà, c'est un carbonyle. Faites attention. On va différencier بين هذا وهذا. Carbonyle, c'est cobalt. Alors, le fer, c'est un atome central. Cn, c'est un cyano, c'est un ligand simple anionique. CO, c'est carbonyle, c'est un ligand simple neutre. Donc, simple. Donc, il s'agit d'un coordonnance. جوج زائد 4 coordonnance 7. C'est bien. Donc, il est octaédrique. Alors, on a mis le nom. نبدأ بالليغون اللي هو anionique. Alors, ion, je commence toujours par ion, le complexe il est chargé. Donc, ion tétra cyano décarbonyle ferrate. Ferrate, le complexe il est chargé négativement. Le degré d'oxydation 2. علاش 1x ناقص 4 تساوي ناقص جوج. alors 4 ناقص جوج تساوي plus 2 بالكتابة الرومانية. C'est bien. Alors, واحد l'exemple هو كتكون عندي لا سفير دو كورديناسيون وكتكون عندي un anion à l'extérieur de la sphère. Il a qu'un اليمن هذا c'est un كيكون l'anion كيكون على اليمن 2 Cl-. alors cobalt Br H3O5. donc là le complexe غادي يكون de charge 2 plus باش نعملو الدوغري دوكسيداسيون ديالو. alors بالنسبه للنون بالنسبه لهاد الشيء ديال السفير بحال كوبي كولي. دونك لا ديفيرونس هذا اللي لانيون اللي في الاخر هو باش كنبدا كنعملو لو نون ديالو ولو نون ديالو اللي كندير لو نون ديالو ايونيك اللي معروف ماشي لو نون ماشي كلوغو الا كان لداخل الا كان على برا بغومور كلورور لو نون ديالو لو نون ايونيك لو نون ديالو معروف بحال بيرمنغرات دو بوتاسيوم كلورور اكسيتيرا لو نون ايونيك. alors c'est chlorure كندير 2 كندير داكشي كوبي كولي. donc bromo penta amine cobalt la charge degré d'oxydation نشوفو ها اكس لو بروم ناقص 1 هذا يساوي 0 اتيغالا 2.
alors la charge c'est 3. X تساوي 3. alors إلا كان العكس بالنسبة للكاتيون بلس كيكون هو باش كنبدا هو هذا دونك غادي يعطيني 2 كا بلس النيكل CN H2O. Donc la charge elle est chargée, le complexe est chargé négativement. Alors tétra cyano aqua niculate. علاش نيات علاش زدت ات لان الكومبلكس اللي شارجي نيجاتيفمون. فوالا عندي لا شارج موان الا بينتو عندي لا شارج موان. عاد كنزيد هذا باش كنبدا هو كنخليه هو الاخر دو لو نون ديالو هذا معروف بوتاسيوم وما كنديهاش في البريفيكس واخا يكون عندي هنايا 2 3 4 كندير غير لو نون ديالو عادي دو بوتاسيوم. سي بيان. الوغ فوالا واحد ليكزومبل اخر تقدر تلقاو بحال هاد ليكزومبل هذا في لوكا فاش كيكون عندي دو ميتال. سي بيان. دونك لورد دو البال دونك لو ميتال هنايا سي لو كروم عندي دو كروم. الوغ وبين هاد دو كروم كاين واحد ليغون كي ليي اونتر لي دو كروم. هاد ليغون اللي كيلي اونتر لي دو ميتال كنبينو كنديرو لي هاد ني سيتادير راه هذا هيدروكسو حيت هاد لو نون ديال هذا سي هيدروكسو celui qui est lié entre les deux métals. C'est bien le nom dialogue hydroxo. Il est chargé négativement. C'est un ligon simple anionique. Alors on dit le nomenclature. Donc l'exemple الأول donc chlorure واخا عندي 5 هنايا chlorure 2 ني كندير هاد الشرطة هيدروكسو 2 هيدروكسو ديكا. علاش ديكا؟ حيت عندي 10 ديال 5 زائد 5 صافي 10 بنتان اوكتان نونا ديكان. دونك ديكان دونك عندي ديكا امين وعندي ديكروم عندي دو ميتال ديكروم نعمل الدوغري دوكسيداسيون عندي دونك عندي دو كروم دونك 2 اكس ناقص 1 اتيغالا حيت هذا عنده ناقص 1 هذا نوتر دونك لو كومبلكس شارج ديالو 5 سي ال موان دونك هذا 5 بلس دونك 5 دونك امبليكس اكس اتيغالا 5 6 على 2 اتيغالا 3 دونك الكومبلكس الدوغري دوكسيداسيون ديال لو كروم هو بلس 3. الوغ نزيدو واحد ليكزومبل ديال لو كومبلكس اللي فيه دي ليغون اللي هما كيلاتون اللي هما بيدونتات تريدونتات اكسيتيرا. سو سون دي ليغون اللي سميناهم حنايا لي ليغون كومبليكي. الوغ l'atome centrale c'est le cobalt. C2O4 هذا ديجا درتو لكم il s'agit d'un oxalato c'est un ligon anionique compliqué هو ligon compliqué anionique. EN c'est un ligon compliqué ولكن neutre préfixe ديالو 2 le complexe il est chargé positivement. alors ion يعني عندي la charge oxalato هذا النون ديالو سي oxalato كون عندي هنايا 3 غنديرو تريكيس اوكسالاتو عندي غير واحد هنا. الوغ عندي هنايا 2 دونك غندير بيس سي ان ليغون ماشي سامبل فيت اتونسيون بيس لو نون ديال هذا ديجا درتو لكم ايثيلين ديامين. الوغ كوبالت عفوا كوبالت لو دوغري دوكسيداسيون عند لا شارج ديال هذا عندي سي موان اكس دونك اكس دونك عندي اكس موان 2 حيت هذا عنده موان 2 égale 1 donc x est égal à 3. alors il s'agit de coordonnance à quelle coordonnance? faites attention ماشي جوج زائد 3 سو coordonnance ثلاثة لا c'est un complexe. هذا c'est un ligon compliqué هذا كيدير 2 liaisons هذا كيدير 2 liaisons donc 2 fois 2 ça fait 4 زائد 2 ça fait 6. Donc il s'agit de coordonnance à 6. Faites attention.
coordonnée 6, donc c'est un octaédrique. Voilà, octaédrique. Donc voilà, EN, éthylène-diamine, voilà oxalato. هذا 6. يقدر يكون ترونس، يكون هذا هنايا، يكون هنا وهنا، ويكون عندي ترونس. من بعد نشوفو ترونسيسوس ان شاء الله. دونك فوالا لوكتايدريك، ايثيلين ديامين، ها واحد الايثيلين ديامين، ها واحد الايثيلين ديامين، ها اوكسالاتون.